ਪੀਰ ਜਾ ਪਰਮਾਤਮਾ ਨੇ ਹਸਨ ਦੇ ਸਵਾਲ ਕੀਤਾ ਜਾਏਗਾ ਦਸ ਉਮਰ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਾਰੀ ਦਸ ਉਮਰ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਆਇਆ ਹੈ ਫਿਰ ਸਵਾਲ ਕੀਤਾ ਜਾਏਗਾ ਦਸ ਜਵਾਨੀ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਆਇਆ ਹੈ ਨਾਲੇ ਤੇਰੇ ਕੋਲ ਸਵਾਲ ਕੀਤਾ ਜਾਵੇਗਾ ਦਸ ਮਾਲ ਕਿਵੇਂ ਕਮਾਇਆ ਕਿਵੇਂ ਲਗਾਇਆ ਫਿਰ ਸਵਾਲ ਕੀਤਾ ਜਾਏਗਾ ਦਸ ਬੰਦਿਆ ਇਲਮ ਕਿਵੇਂ ਪੜਿਆ ਕਿਵੇਂ ਖਰਚ ਕੀਤਾ ਇਨਸਾਨ ਕੋਲੋਂ ਪੁੱਛਿਆ ਜਾਵੇਗਾ ਨਾਲੇ ਹਿਸਾਬ ਮੰਗਿਆ ਜਾਏਗਾ ਫਰਮਾਇਆ ਦਸ ਸਾਡੀ ਜਵਾਨੀ ਦਸ ਸਾਡੀ ਉਮਰ ਦਸ ਸਾਡਾ ਇਲਮ ਦਸ ਸਾਡਾ ਦਿੱਤਾ ਮਾਲ ਕਿੱਥੇ ਖਰਚ ਕਰਕੇ ਆਇਆ ਹੈ ਜਦ ਤੱਕ ਇਨਸਾਨ ਇਹ ਹਿਸਾਬ ਨਾ ਦੇ ਲਵੇਗਾ ਕਿਆਮਤ ਨੂੰ ਅੱਲਾਹ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੱਥ ਵੀ ਨਾ ਹੋ ਸਕੇਗਾ ਆਓ ਆਪਣੇ ਆਪਣੇ ਕਿਹਦੇ ਪਾਉਂ ਤੇ ਛਾਤੀ ਮਾਰੀਏ ਅਸਾਂ ਜਵਾਨੀ ਕਿੱਥੇ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਚੱਲੇ ਆ ਅਸੀਂ ਉਮਰ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਾਰ ਕੇ ਚੱਲੇ ਆ ਅਸਾਂ ਮਾਲ ਕਿੱਥੋਂ ਕਮਾ ਕੇ ਕਿਤੇ ਖਰਚ ਕਰਕੇ ਚੱਲੇ ਆ ਆਪਣਾ ਇਲਮ ਕਿੱਥੋਂ ਪੜ੍ਹ ਕੇ ਕਿੱਥੇ ਖਰਚ ਕਰਕੇ ਚੱਲੇ ਆ ਇਹ ਸਵਾਲ ਕੀਤੇ ਜਾਣਗੇ ਫਿਰ ਰੱਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਹੱਟਿਆ ਜਾਵੇਗਾ ਮੇਰੇ ਬਾਹੂ ਨੇ ਤੇ ਤਰਜਮਾ ਫਰਮਾਇਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਾਲਿਕ ਤੈਥੋਂ ਅਸਾਂ ਤੇ ਕਦੇ ਗੌਰ ਹੀ ਨਹੀਂ ਕੀਤਾ ਉਸ ਗੱਲ ਵੱਲ ਜਿਹੜਾ ਬਿਲ ਯਕੀਨ ਆਉਣਾ ਜਾਣਾ ਹਿਸਾਬ ਮੰਗਿਆ ਜਾਣਾ ਐਸਾ ਪੂਰਾ ਪੂਰਾ ਹਿਸਾਬ ਮੰਗਿਆ ਜਾਣਾ ਸਰੇ ਸਰੇ ਦਾ ਹਿਸਾਬ ਹੋਣਾ ਫਮੈ ਯਅਮਲ ਮਿਸਕਾਲ ਜ਼ਰਰਤਿਨ ਖੈਰਨ ਯਰਾ ਵਮੈ ਯਅਮਲ ਮਿਸਕਾਲ ਜ਼ਰਰਤਿਨ ਸ਼ਰਰਨ ਯਰਾ ਹਿਸਾਬ ਹੋਣਾ ਹੈ ਮਾਲਿਕ ਤੈਥੋਂ ਲੇਖਾ ਮੰਗ ਸੀ ਰੱਤੀ ਘੱਟ ਨਾ ਮਾਸਾ ਨਾ ਰੱਤੀ ਘੱਟ ਅਤੇ ਨਾ ਮਾਸਾ ਜ਼ਿਆਦਾ ਪੂਰਾ ਪੂਰਾ ਹਿਸਾਬ ਲਿਆ ਪੂਰਾ ਪੂਰਾ ਹਿਸਾਬ ਲਿਆ ਜਾਣਾ حضرت امام ابو حنیفہ اپنی داڑھی نے پکڑ کے کھینچ رہے تھے تے رو رو کے تے کہہ رہے ربا اس بوڑھے کو حساب بڑا سوکھا لے لو اساں کدے حساب دا غور نہیں کیتا کہ حساب ہونا کل اسی اپ کیتی جا رہے ہیں بس کیتی جا رہے ہیں تے برائیاں جمع کیتی جا رہے ہیں گناہ جمع کیتی جا رہے ہیں کدے ویکھ نہیں رہے کہ ول تو نفس ما قدمت لغت میں اکی بھیج کی رہا اوتھے جا کے میں کی بڑھنا ہے کی نہیں اسی ویکھ رہے ہیں
عثمان بن عبد العزیز رضی اللہ تعالی عنہ نے تشریف فرما کے آپ کی لونڈی آپ نے قریب بیٹھ گئی, لونڈی قریب بیٹھ گئی, لونڈی کہنے لگی حضور میں رات ایک خواب دیکھے. آپ نے فرمایا کی خواب دیکھا؟ لونڈی کہنے لگی میں خواب وچ قیامت دا منظر ویکھے. اٹھ کے بیٹھ گئے جنہاں نوں کل دیکھ کر آئے, اٹھ کے بیٹھ گئے تے پکار کے نہ تنالے اکھا چت ہو تے روح کی فرمان لگی جلدی دس کی ویکھیا. کہنے لگی کہ میں دیکھا کہ قیامت قائم ہو گئی تے کل صراط دا منظر اے تے آواز آ رہی, اب آپ کی آ رہی کہ مروان بن حضرت عمر بن عبد العزیز چیخ مار کے رو پے تے فرمان لگے جلدی جلدی اگے بول, پھر کی ہویا؟ کہن لگی کہ اگے آواز آئی عبدالحکم بن مروان آ جائے تو وہ بھی گر گیا. پھر میں ویکھیا کہ آواز آئی ہشام بن عبد الملک آ جائے, وہ بھی گزرن لگا, ڈگ پیا. حضرت عمر بن عبد العزیز چیخ مار کے رو کے فرما لگے جلدی بول, اگے کی ہویا؟ کہہ لگی پھر آواز آئی سلمان بن عبد الملک آ جائے, وہ بھی گر گیا. پھر فرما لگے رو کے پھر اگے بول, کی ہویا؟ کہہ لگی پھر آواز آئی ہن فلاں شہزادہ آ جائے, وہ بھی گر گیا. ہن فلاں آ جائے, وہ بھی گر گیا. جب حضرت عمر بن عبد العزیز کی باری آئی تو چیخ مار کے رو کے تڑپڑے, زمین تے تڑپڑے. نوکرانی کہنے لگی حضور میں خواب وچ ویکھیا آواز آئی عمر بن عبد العزیز آ جائے, جب آپ کا نام آیا چیخ مار کے رو پے, زمین تے عزیز آ جائے. بس اتنے ونڈ ہو جانی ہے, پتہ چل جانا تم سے رات اتنے کہڑا ٹھیک کر کے آئے. پل تنظم میری بھی لگے نوجوانوں, آج اسی کہنے آ کے آ جہاں بٹھاؤ تے اگلا کے نٹ نٹ بات نہیں کدے پوچھ بونا انہوں نے اگلا نٹ ہے سبحان اللہ, انہوں نے پوچھ جنہ اگلا نٹ ہے انہوں نے کی بھی تھی جا جا کے ایک چکر قبرستان دا لگا کے آ تیرے برگے لکھا ماما دے لالو سے لیٹے جڑے اپنے کپنے نو وٹ پیسا پہن دے دے قبرستان اگلا ڈٹھ لیا کی حال ہو گیا مینوں تو یاد کرا لے بار بار قرآن سانو یاد کرا رہے پر اسی ناول تے پڑھ لینے ہاں ڈائجسٹ پڑھ لینے ہاں ہن تے فیس بک پڑھ لینے ہاں پر قرآن پڑھن دا ساڈے کول ویلا نہیں کدے کدے قرآن پڑھ کے ویکھ فیس بک پڑھن والے آ تینوں پتہ لگے قرآن تینوں کل بعد تے کیویں دی تیاری دا حکم دے رہے تیرا رب تینوں بار بار قرآن چ کیویں جھنجھوڑ رہے ہے اس قیامت اس کل جے دے بعد کل نہیں آونی آ او دی تیاری کرے گرامی قدر حضرات میں اگر اس بینڈ پہ آ رہا تے وقت مینوں بڑا سارا درکار میرا دل کردا میں تمہیں جلدی جلدی دو چار باتاں سنا جاواں بڑا قران سبحان اللہ بندے تھوڑے جے بولے سبحان اللہ پہلے لطف دی گل سن لی مہدی ایک بہت بڑا بادشاہ گزرے عباسی خلیفہ گزرے محل بنایا ایک کوٹھی بنوائی بہت بڑا محل بنوا کے نہ تو انہیں پورے شہر کو بلایا تے آکھے آؤ ذرا میرا محل ویکھو نے دعوت کی تھی پورے شہر دی شہر دیوں نے دعوت کر کے تے دین چھ خیال کیے کہ لوگ جدو میرا محل ویکھن گے تے انسان دے اندر خواہش ہوندی ہے نا کہ لوگ میری چیز دی تعریف کرن برتن بڑے خوبصورت نے پلر بڑے پیارے بنائے نے سیلنگ بڑی پیاری کیتی ہوئی
ڈیزائن بڑا پیارا ہے، نقشہ بڑا پیارا ہے، آرکیٹیکٹ بہت اچھا سی جنہیں بنایا، یعنی کہ انسان چاہتا ہے میری ہر چیز کی تعریف کی جائے۔ مہدی نے بھی، خلیفہ مہدی نے بھی سارا شہر بلایا، دعوت کی تھی تاکہ میرا محل دیکھا تے تعریف کرن۔ سارے بڑی تعریف کی تھی، کسے پردیاں دی تعریف، کسے پلر دی تعریف، کسے پتھر دی تعریف، کسے اودے تخت دی تعریف، کسے اودے بیڈ روم دی تعریف، کسے اودے بستر دی تعریف، سارے تعریف کی تھی۔ ایک درویش بھی آیا تے مہدی نے انہوں پوچھا کہ بابا جی یہ میرا محل کیسا ہے؟ انہیں آخیا ہے تو سونا، پر دو نقص نے۔ بابا جی فرمان لگے ہے تے بڑا سونا، پر جو دو نقش نے حضور کیڑے؟ میں وہ بھی ٹھیک کروا لوا۔ فرما پہلا نقش اے وے اس محال نے ہمیشہ نہیں رہنا، یہ دوسرا نقش اے وے کہ تو ہمیشہ نہیں رہنا۔ دوسرا نقش اے کہ تو ایتھے ہمیشہ نہیں رہنا۔ بابے نے ایک گل جی سارے محل کا بیڑا گر کر کے رکھ دیتا، ساری امیدوں سے پانی پھیر کے رکھ دیتا، فرمایا نہ تو رہنا ہے تے نہ محل رہنا ہے، دونوں چیزاں نہیں رہنی ہیں۔ بل تنظم نفس ما قدمت لغد، بدیا ویخ کل بات بھی ہمیشہ لکھی جوڑ کے رکھے۔ قرآن مجید وچ اللہ کریم نے ہن دسیا، ہن تسی سوچو کہ اسی صاحب اسی کمانا چھوڑ دئیے، ہر ویلے اللہ کریے تسبیح پڑھنا شروع کر دئیے، کہ اسی اس کے حلال اپنی اولاد نے نہ کمائیے، کوٹھی نہ بنائیے، بھائی سب کچھ بناؤ، پر فکر آخرت کی ہوے، تیرے مال حرام نہ تیری کوٹھی نہ بنے، کسی نے دھوکہ دے کے نہیں، غیبت کر کے نہیں، جھوٹ کر کے نہیں، فریب کر کے نہیں، کرنا کی ہے۔ بڑی قرآن اللہ نے سانو وہ بھی طریقہ دسیا، اللہ نے کیا فرمایا، ان اللہ استرا من المؤمنین انفسهم لگاوے گا کنے ٹائم کام کرے گا، جو مالک کی مرضی ہے۔
ਪਤਾ ਲੱਗ ਜਾਏ ਜਿਹੜਾ ਵਿਕ ਜਾਵੇ ਉਹਦੀ ਮਰਜ਼ੀ ਚੱਲਦੀ ਨਹੀਂ। ਤੇ ਈਮਾਨ ਵਾਲੇ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦਾ ਮੈਂ ਤੇ ਤੈਨੂੰ ਖਰੀਦ ਲਿਆ, ਤੁਸੀਂ ਬੋਲੇ ਨੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਭਾਈ, ਜੇ ਤੂੰ ਵਿਕ ਗਿਆ ਤੇ ਮਰਜ਼ੀ ਤੇਰੀ ਤੇ ਚੱਲਣੀ ਨਹੀਂ, ਮਰਜ਼ੀ ਤੇ ਮਾਲਕਾ ਦੀ ਚੱਲਦੀ ਨਹੀਂ, ਮਰਜ਼ੀ ਤੇ ਮਾਲਕਾ ਦੀ ਚੱਲਣੀ ਹੈ। ਜਦੋਂ ਖਰੀਦੇ ਜਾਈਏ ਭਾਈ ਯਾਰ, ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਵਿਕ ਗਏ ਨਾ, ਵਿਕ ਗਏ ਤੇ ਪਤੀ ਖੋਟੇ ਸਿੱਖਿਆ ਤੇ ਵਿਕੇ, ਪਤੀ ਖੋਟੇ ਸਿੱਖਿਆ ਤੇ ਖਰੀਦਿਆ ਰੋਣਾ ਕਿਉਂ ਹੈ, ਫਰਮਾ ਤੋਂ ਪੱਤੀ ਖੋਟੇ ਸਿੱਖਿਆ ਤੇ ਖਰੀਦਿਆ ਸੀ ਤੇ 32 ਲੱਖ ਮੁੱਲ ਲੱਗ ਗਿਆ ਤੇ ਅਜੇ ਵੀ ਨੀ ਪਿਆ ਵਿਕਦਾ, ਉੱਥੋਂ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਉੱਥੇ ਵੀਰਾਂ ਵੇਚਿਆ ਸੀ, ਹੁਣ ਅਸੀਂ ਵੇਚਣ ਲੱਗੇ ਹਾਂ, ਅਸੀਂ ਵੇਚਣ ਲੱਗੇ ਹਾਂ। ਯਾਰ ਖਰੀਦਦਾਰ ਚੰਗਾ ਹੋਵੇ ਤੇ ਉਹਨੂੰ ਪਤਾ ਹੋਵੇ ਮੈਂ ਖਰੀਦ ਕੀ ਰਿਹਾ ਤੇ ਮੁੱਲ ਵੱਧ ਜਾਂਦੇ ਨਾ, ਨਹੀਂ ਸਮਝੇ ਹੋਰ ਆਸਾਨ ਤਰ੍ਹਾਂ, ਜੌਹਰੀ ਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ, ਜੌਹਰੀ ਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਕਿ ਹੀਰੇ ਦਾ ਰੇਟ ਕੀ ਹੈ। ਸਾਡੇ ਪੰਜਾਬੀ ਚ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਿ ਖਾਨ ਬੋਲਦੇ ਨੇ, ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਜੀ ਕਿ ਉਹ ਘੁਮਿਆਰ ਨੂੰ ਹੀਰਾ ਮਿਲਿਆ ਤੇ ਉਹਨੇ ਖੋਤੇ ਦੇ ਗਲੇ ਪਾ ਲਿਆ, ਉਹਨੂੰ ਕੀ ਹੀਰੇ ਦੀ ਕਦਰ ਹੋਵੇ, ਉਹ ਹੀਰਾ ਲੈ ਕੇ ਕਿਧਰੇ ਸੁਨਿਆਰੇ ਕੋਲ ਜਾਈਏ ਨਾ ਤੇ ਫਿਰ ਉਹ ਮੁੱਲ ਲਗਾਉਂਦਾ। ਸਾਰੇ ਮੁਲਕ ਦਾ ਖਜ਼ਾਨਾ ਦੇ ਕੇ ਇੱਕ ਯੂਸਫ ਖਰੀਦਿਆ, ਪਰ ਮੌਲਾਨਾ ਗੁਲਾਮ ਰਸੂਲ ਆਲਮਪੁਰੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਜਿਹਨਾਂ 32 ਖੋਟਿਆਂ ਤੇ ਸਿੱਕਿਆਂ ਤੇ ਵੇਚਿਆ ਤੇ ਖਰੀਦਾ ਕਦਰ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਨਹੀਂ, ਤੇ ਜਿਹਨਾਂ ਖਤਾਰਾ ਖਜ਼ਾਨਾ ਦੇ ਕੇ ਯੂਸਫ ਖਰੀਦਿਆ ਕੀਮਤ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਯੂਸਫ ਦੇ ਨਹੀਂ ਪਤਾ, ਕਦਰ ਨਹੀਂ ਆਈ। ਕਿਉਂ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮਜ਼ਾ ਤੇ ਵੇਚਣ ਤੇ ਖਰੀਦਣ ਦਾ ਫਿਰ ਆਉਣਾ ਸੀ, ਵੇਚਣ ਵਾਲਾ ਹੁੰਦਾ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਦਾ ਅੱਬਾ ਯਾਕੂਬ ਤੇ ਖਰੀਦਣ ਵਾਲੀ ਹੁੰਦੀ ਜ਼ੁਲੈਖਾ, ਜਾਨ ਦਿੰਦੀ ਇੱਕ ਦੀਦ ਦੇ ਬਦਲੇ, ਇੱਕ ਦੀਦ ਯੂਸਫ ਦੀ ਕਰਾ ਦਿਓ ਤੇ ਮੈਂ ਜਾਨ ਦੇ ਦੇਵਾਂਗੀ, ਉਹ ਵੀ ਕਬੂਲ ਨਾ ਪੈਂਦੀ। ਤੁਸੀਂ ਜ਼ੁਬਾਨ ਲਾ ਕਰ ਜਾਂਦੇ ਹੋ, ਚੌਹਰੀ ਨੂੰ ਪਤਾ ਹੁੰਦਾ ਕਿ ਹੀਰੇ ਦੀ ਕਦਰ ਕੀ ਹੈ, ਰੱਬ ਫਰਮਾਉਂਦਾ ਮੈਂ ਵੀ ਤੈਨੂੰ ਖਰੀਦਣਾ, ਸੱਚੀ ਦੱਸ ਜਿੱਥੇ ਖਰੀਦਣ ਵਾਲਾ ਰੱਬ ਹੋਵੇ ਤੇ ਵਿਕਣ ਵਾਲਾ ਮੋਮਨ ਹੋਵੇ। ਉਹ ਯਾਰ ਫਿਰ ਰੱਬ ਨੇ ਕੈਸਾ ਮੋਮਨ ਹੈ, ਤੇਰਾ ਮੁੱਲ ਪਾਇਆ ਫਰਮਾਇਆ ਜੰਨਤ ਲੈ ਲੈ ਤੇ ਆਪਣੀ ਜਾਨ ਤੇ ਮਾਲ ਮੈਨੂੰ ਪਾ ਦੇ, ਕਿੰਨਾ ਮਹਿੰਗਾ ਖਰੀਦਿਆ ਰੱਬ ਨੇ ਮੋਮਨ ਨੂੰ, ਵੇਖ ਤੇਰਾ ਖਰੀਦਦਾਰ ਕਿੰਨਾ ਉੱਚਾ ਤੇਰਾ ਮੁੱਲ ਲਗਾ ਦੇ। ਫਰਮਾਇਆ ਇਨ ਅੱਲਾਹ ਅਸ਼ਤਰਾ ਆਪਣੀ ਜਾਨ ਤੇ ਮਾਲ ਮੈਨੂੰ ਦੇ ਦੇ, ਮੇਰੀ ਜੰਨਤ ਤੂੰ ਲੈ ਲੈ। ਮੇਰੀ ਮਿਲਤ ਦੇ ਨੌਜਵਾਨੋ, ਇੱਕ ਬਜ਼ੁਰਗ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਮੈਂ ਬਾਜ਼ਾਰ ਗਿਆ ਤੇ ਕਹਿਤ ਪੈ ਗਿਆ, ਫਰਮਾਤੇ ਨੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਖਾਣ ਨੂੰ ਲੁਕਮਾ ਨਾ ਮਿਲੇ, ਹਰ ਇੱਕ ਦਾ ਚਿਹਰਾ ਉਤਰਿਆ, ਗਾਲ ਵਿੱਚ ਕੇ ਭੁੱਖ ਦੇ ਨਾਲ ਲੋਕਾਂ ਦੇ ਪੇਟ ਕਮਰ ਦੇ ਨਾਲ ਲੱਗ ਗਏ, ਬੱਚਾ ਵੀ ਪਰੇਸ਼ਾਨ ਤੇ ਬਜ਼ੁਰਗ ਵੀ ਪਰੇਸ਼ਾਨ, ਔਰਤ ਵੀ ਪਰੇਸ਼ਾਨ ਤੇ ਵਡੇਰੀ ਵੀ ਪਰੇਸ਼ਾਨ, ਸਾਰੇ ਲੋਕ ਪਰੇਸ਼ਾਨ। ਤੇ ਆਹ ਫਰਮਾਤੇ ਨੇ ਮੈਂ ਬਾਜ਼ਾਰ ਗਿਆ ਤੇ ਕੋ ਗੁਲਾਮ ਵੇਖਿਆ,
آپ انہوں پکڑ کے فرمان لگے ساری دنیا بھوکھ نال پریشان ہے اور تو بڑا راضی پیا جانا تینوں بھوکھ نہیں لگی تینوں فکر نہیں کہ قید پی گیا ہے انہیں آخیا جی مینوں کوئی فکر نہیں میرا مالک ہی بڑا کھاندا پیندا ہے وہ بزرگاں دی چیز نکل گئی فرما دے تیرا مالک کھاندا پیندا تے میرا تے مالک مینوں تے انہیں کھتی دے پھر میں کیوں فکر کراں میرا تے مالک ہی بڑا بڑا ہے او تینوں پتہ ہے آ فرماندے ہو دے سن میں ایک غلام دا شاگرد ہاں مینوں اونے دسیا کہ غلامی کیوں کہندے نے اللہ فرماندا بندے جے تو تینوں میں خرید لیا او ایمان والے جدوں میں خرید لیا ہن مرضی تے میری چلنی ہے نا میری مرضی چلنی ہے اسی ایویں بڑے بڑے ہو کے پھرنے ہاں اسی کہندے ہاں کہ میں بڑا نہیں جدوں ویکھ کے آنا تے مرضی نہ چلا ماں پتا ہوں پیشاب کر دے تین پین پر لگانا ہے پین پر چینج کرنا ہے ماں کو پتا ہوں کپڑے گندے ہو گئے کپڑے صاف کرنے نے تینوں نویں پہنانے نے ماں کو پتا ہوں ہوں یہ بھوک لگی ہوگی کہ انہوں فیڈر تیار کر کے کہتی ماں کو پتا ہوں ہوں یہ میں غسل کرانا کر نہیں لگ رہی وہ خیال کر دی کدے غسل کرا دی کدے پاؤڈر لگا دی کپڑے تبدیل کر دی کدے پیمپر لگا دی کدے وہ کھانے کا خیال کدے وہ غسل کا خیال کدے وہ نیند کا خیال وہ سو جائے تو سارے گھر والے کبھی چپ کر دے میرا پتر سوتا کوئی بولے نہ کیوں وہ نیند ڈسٹرب نہ ہو جائے پتا چلے جب چھوٹا ہوئے تو ماں خیال کر دیے پر کوئی بچہ جب جوان ہو جائے پھر واش روم کا بھی اپنا آپ خیال کر دے کپڑے کا بھی آپ کر دے ساؤن کا بھی آپ کر دے پتا چلیا چھوٹا ہوئے تو ماں خیال کر دیے بڑا ہو جائے انہوں دوجیا کا خیال کرنا پی جانا تو بزرگ فرما دیا تو چھوٹا ہی رہتا فکر آپ شروع کر دیتی پھر مالک کہ بڑا ہو گیا ہوں آپ اپنا کرے آپ اپنا کرے تو رہی چھوٹا رہی وکیا غلام بن کے رہے مالک بن کے رہ رہے حضرت فرماندے نے بدیا چھوٹیاں گلاں وچ سمجھا چلیا فرماندے نے اگے ہو کے چہرے والوں نہ رہ مار بڑی پیندی ہے چہرے تے دم وانگو پیچھے ہی رہ ساری عادت اسی کوشش کرنے ہاں محفل چ اوتھے بھئیے جتھے سارے دی نظر پوے اگے ہو کے بھئیے اگے ہو کے بھئیے سارے دی نظر میرے تے ہون میں نمایاں ہو کے نظری آواں سارے میرے وال ویکھن اسی اگے ہون دی کوشش کرنے ہاں صوفی آپ فرماندے نے اگے نہیں پیچھے رہ پیچھے رہ پیچھے رہ اور فرماندے نے تے تو محفل چ جاویں تے اس کرسی تے نہ بیٹھ پیا کر جڑی سارے تو نمایاں ہووے او نہ ہووے پیارا ہویا تین آپ پیچھے تو اگے بلا دیا جائے گا تو گرامی قدر حضرات انسان وک گئے اللہ فرماتا میں تینوں خرید لیا ہے تو وک گیا ہے ہن تیری مرضی نہیں چلنی مرضی مالکاں دی چلنی ہے تے مالکاں دی مرضی کی ہے سبحان اللہ
نے جا فرمایا منام لصالح من ذکر قومہ منام لصالح من ذکر قومہ الا نحيي انه حیات طیبہ اللہ فرماتا ہے میں جنت عمل بھی صالح کر کے آویں ایمان دے بعد عمل بھی صالح کر کے آویں نوجوان میں تو ہور دے سامنے بندے کی مان نہیں لینا ہے نا توجہ ہے سارے بھائی تھی اپنے ڈرائیور کو کہو کہ میں کدھر چلے تو میرے پیچھے سبزی لیا دے وہ نہ لیا کے دے آخر جی میں نہیں لیا تو تصا پتا کی کہنا چل پھر تو اپنے گھر جا تو مزدور تو نوکری تو فارغ ڈرائیور بھی تاری گل مانتا ہے نوکر بھی تاری گل مانتا ہے ہوں کیا یہ مننا جڑا ہے یہ عطایت نہیں یہ عطایت نہیں یہ مجبوری ہے کیونکہ میں تنخواہ لے رہی میں اس رب کی کیونیں مننی ہے جویں ڈرائیور تو نوکر منتا نہیں یہ عطایت ہے پر عطایت بل محبت نہیں اللہ فرماتا بندیا تو میری یہ عطایت کر کے تو وکیا ہوا ہے نا تو کل کی تیاری کرنی ہے اللہ فرماتا تو وکیا ہوا ہے اس واسطے بندیا تو انج عطایت کر کے جی محبت ہوئے محبت ہوئے ماں کی گل کسی لالچ نہ تے نہیں نہ منے دی ابو کی گل کسی لالچ نہ تے نہیں نہ منے دی محبت چ منے دی ماں نال پیار ہی بڑا ہے تو میرے ماں کی نافرمانی نہ ہو جائے ابو نال پیار بڑا ہے ابو کی نافرمانی نہ ہو جائے اللہ فرماتا ہے ماں تے باپ انہیں حقدار نہیں جنہیں تیرا رب حقدار کی منی جائے اللہ فرماتا میری عطایت بل محبت کر میرے پیار چ میری عطایت کر میری گل مان اللہ فرماتا پھر انج کر لے جی میں کہنا ہوں تو کری جا پھر جی میں تو کہے گا ہوں میں کری جاؤں بس تو میری گل میں عطایت بل محبت کر کل دی تیاری کر وہ عطایت کی ہے دیکھا نا وہ حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن گزر رہے تھے ایک آجڑی چرواہا درخت میں زلفاں سنوارا میں تیرے قدم دباواں میں تینوں کھانا بنا کے کھلاوا میں تینوں میٹھے ٹھنڈے شربت بھی لاوا ربا کدے مینوں مل دے سائے ضرورت نہیں تھکتا نہ دبان کی ضرورت ہے اپنے پیار نہ رب نہ گلا پیا کرنا آپ نے فرمایا نہ تو پیار نہیں کرتا تو بے ادبی کر دیتی رب کی رب سے ہو گیا تیرے ناراض انہیں جدو یہ سنیا کہ رب ناراض ہو گیا وہ چیخا مار کے جنگل میں دوڑ گیا حضرت موسیٰ کو ہے دور سے آئے اللہ نہ گلا کر لگے نا اللہ نہ گلا کر لگے اللہ نے فرمایا موسیٰ جے گلا بعد وچ کراں گے رب چاہتا تو میرے پیار چ میری عطایت کرے میرا یار میرا رب میرا محبوب کدھرے ناراض نہ ہو جائے ناراض نہ ہو جائے اس گل تو ڈر کے اللہ فرماتا والی من خاف مقام ربی جنتان فرما جڑا اپنے رب دے سامنے کھلون تو ڈر گیا ان دو جنتا
ਇਹ ਤੁਹਾਨੂੰ ਫੈਕਟਰੀ ਦਾ ਮਾਲਕ ਬੁਲਾ ਲੈਣਾ, ਇਧਰਾਂ ਉਧਰਾਂ ਹਿਸਾਬ ਨਹੀਂ ਅਤੇ ਬੰਦਾ ਕੰਮ ਦਿੰਦਾ ਕਿਵੇਂ ਦੇਵਾਂ ਅਤੇ ਜਦੋਂ ਰੱਬ ਨੇ ਕਹਿਣਾ ਇਧਰਾਂ ਉਧਰਾਂ ਹਿਸਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਇਮਾਮ ਬੁਖਾਰੀ ਦੇ ਹਦੀਸ ਪਾਕ ਵਿੱਚ ਵੀ ਪੜ੍ਹ ਗਈ ਮੇਰੇ ਸਲਾਮ ਦੇ ਸਹਾਬਾ ਨੂੰ ਫਰਮਾ ਫਰਮਾ ਪਿਛਲੀਆਂ ਕੌਮਾਂ 'ਚ ਇੱਕ ਗੁਨਾਹਗਾਰ ਸੀ ਉਹ ਜਦੋਂ ਮਰਨ ਲੱਗਾ ਤਾਂ ਉਹਨੇ ਆਪਣੀ ਔਲਾਦ ਇਕੱਠੀਆਂ ਕਰਕੇ ਆਖਿਆ ਜਦੋਂ ਮੈਂ ਮਰ ਜਾਵਾਂ ਤਾਂ ਮੈਨੂੰ ਦਫ਼ਨ ਨਾ ਕਰਿਓ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੀ, ਉਹਨੇ ਆਖਿਆ ਮੈਨੂੰ ਸਾੜ ਕੇ ਅਤੇ ਸਵਾ ਬਣਾ ਦੇਣਾ, ਖਾਕ ਬਣਾ ਕੇ ਨਾ ਅੱਧੀ ਖਾਕ ਹਵਾ 'ਚ ਉਡਾ ਦਿਓ ਅਤੇ ਅੱਧੀ ਸਮੁੰਦਰ 'ਚ ਬਹਾ ਦਿਓ। ਉਹਦੀ ਔਲਾਦ ਨੂੰ ਅਤੇ ਮਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਉਹਨੂੰ ਚਲਾ ਕੇ ਉਹਦੀ ਖਾਕ ਨੂੰ ਅੱਧਾ ਸਮੁੰਦਰ 'ਚ ਬਹਾਇਆ ਅਤੇ ਅੱਧਾ ਹਵਾ 'ਚ ਉਡਾਇਆ। ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਹਵਾ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਦੀ ਖਾਕ ਇਕੱਠੀ ਕਰ, ਸਮੁੰਦਰ ਦੇ ਪਾਣੀ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਦੀ ਖਾਕ ਇਕੱਠੀ ਕਰ, ਖਾਕ ਇਕੱਠੀ ਕੀਤੀ। ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੁੰਮ ਮੇਰੀ ਜ਼ਮੀਨ, ਉੱਠ ਮੇਰੇ ਹੁਕਮ ਦੇ ਨਾਲ। ਉਹ ਦੁਬਾਰਾ ਬੰਦਾ ਬਣ ਕੇ ਸਾਹਮਣੇ ਖਲੋ ਗਿਆ। ਅੱਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਦੱਸ ਇਹ ਕਿਉਂ ਕੀਤਾ ਹੀ? ਅਤੇ ਚੀਖ ਨਿਕਲ ਕੇ ਰੋ ਕੇ ਕਹਿੰਦਾ ਐਸੇ ਗੱਲੋਂ ਤੇ ਡਰਦਾ ਸਾਂ ਕਿ ਜੇ ਤੂੰ ਸਾਹਮਣੇ ਖਿਲਾਰ ਕੇ ਪੁੱਛ ਲਿਆ ਕਿਉਂ ਕੀਤੇ ਤੇ ਕੀ ਜਵਾਬ ਦੇ। ਇਸੇ ਗੱਲੋਂ ਤੇ ਡਰ ਉਹੀ ਹੋ ਗਿਆ ਕਿ ਤੂੰ ਸਾਹਮਣੇ ਖਿਲਾਰ ਕੇ ਅੱਗੇ ਪੁੱਛਣਾ ਦੱਸ ਕਿਉਂ ਕੀਤਾ। ਅੱਲਾ ਫਰਮਾ ਡਰ ਗਿਆ, ਇਸੇ ਗੱਲੋਂ ਤੇ ਡਰਦਾ ਸੀ। ਅਤੇ ਅੱਲਾ ਫਰਮਾ ਤੂੰ ਨਹੀਂ ਸੁਣਿਆ ਜਿਹੜਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਖਲੋਣ ਤੋਂ ਡਰ ਜਾਏ, ਮੈਂ ਉਹਨੂੰ ਦੋ ਜਣਤਾ ਤੂੰ ਡਰ ਗਿਆ ਜਾ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖਿਲਾਰ ਕੇ ਪੁੱਛਿਆ ਜਾਣਾ ਦੱਸ ਕੀ ਕਰ ਗਿਆ। ਆਪਣੇ ਆਪਣੇ ਦਿਲ ਵਿੱਚ ਫਿਕਰ ਰੱਖੋ, ਉਸ ਗੱਲ ਦੀ ਆਪਣੇ ਆਪਣੇ ਦਿਲ ਦੇ ਅੰਦਰ ਰੋਜ਼ਾਨਾ ਖਿਆਲ ਕਰਿਆ ਕਰੋ ਕਿ ਮੈਂ ਆਪਣੇ ਕੱਲ੍ਹ ਵਾਸਤੇ ਕੀ ਕਰਕੇ ਲੈ ਕੇ ਜਾ ਰਿਹਾ। ਗ੍ਰਾਮੀ ਕਦਰ ਹਜ਼ਰਾਤ, ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੇ ਸ਼ਮੀਰ ਦੇ ਅੰਦਰ ਬਾਰ ਬਾਰ ਅੱਲਾ ਨੇ ਸਾਨੂੰ ਉਸ ਗੱਲ ਦਾ ਜ਼ਿਕਰ ਫਰਮਾਇਆ, ਬਾਰ ਬਾਰ ਰੱਬ ਤਾਲਾ ਨੇ ਫਰਮਾਇਆ। ਮੈਂ ਕਈ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਬਾਰੇ ਪੜ੍ਹਿਆ, ਉਹ ਰਾਤ ਨੂੰ ਕਿਤਨਾ ਰੋਂਦੇ ਸਨ, ਕਿਤਨਾ ਰੋਂਦੇ ਸਨ ਕਿ ਪ੍ਰਣਾਲੇ ਦੇ ਵਿੱਚੋਂ ਉਹਨਾਂ ਦੇ ਆਂਸੂਆਂ ਦਾ ਪਾਣੀ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਡਿੱਗ ਰਿਹਾ ਸੀ। ਉਹ ਕਿਉਂ ਰੋਂਦੇ ਸਨ? ਦੁਨੀਆ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਇਸ ਗੱਲ ਦੀ ਫਿਕਰ ਸੀ ਕਿ ਕਿਆਮਤ ਨੂੰ ਰੱਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਖੜਿਆ ਹੋਣਾ ਤੇ ਕੀ ਬਣੇਗਾ। ਹਜ਼ਰਤ ਦੇ ਬਾਬਾ ਫਰੀਦੁਦੀਨ ਗੰਜੇ ਸ਼ਕਰ ਰਹਿਮਤੁਲਾ ਅਲੈਹ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੈਂ ਇੱਕ ਬਾਬੇ ਨੂੰ ਮਿਲਣ ਵਾਸਤੇ ਗਿਆ ਤੇ ਉਹ ਬਾਬਾ ਯਾਦੇ ਮੀਰਾ ਵਿੱਚ ਇਤਨਾ ਫਰਕ ਸੀ ਕਿ ਮੈਨੂੰ ਉਹਦੇ ਨਾਲ ਇੰਨਾ ਪਿਆਰ ਹੋ ਗਿਆ ਕਿ 6 ਮਹੀਨੇ ਮੈਂ ਆਪਣੇ ਘਰ ਵਾਪਸ ਹੀ ਨਾ ਸਕਿਆ। ਮੈਂ ਦਿਲ ਨਾ ਕਰੇ ਮੈਂ ਉਸ ਬਾਬੇ ਤੋਂ ਹਟਾਂ। ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ 6 ਮਹੀਨੇ ਉਹਦੇ ਕੋਲ ਰਿਹਾ, ਇੱਕ ਮਰਤਬਾ ਵੀ ਮੈਂ ਉਹਦੇ ਲਬਾਂ 'ਚੋਂ ਦੁਨੀਆ ਦਾ ਜ਼ਿਕਰ ਨਹੀਂ ਸੁਣਿਆ। ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਲਬਾਂ ਚੋਂ ਇੱਕ ਦਿਨ ਦੁਨੀਆ ਦੀ ਗੱਲ ਨਿਕਲ ਗਈ ਸੀ, ਮੈਂ ਹਰ ਵੇਲੇ ਰੋਣਾ ਕਿ ਜੇ ਕਿਆਮਤ ਨੂੰ ਪੁੱਛ ਲਿਆ ਗਿਆ ਕਿ ਉਹ ਗੱਲ ਦੁਨੀਆ ਦੀ ਕਿਉਂ ਕੀਤੀ ਤੇ ਕੀ ਜਵਾਬ ਦੇ। ਇੱਕ ਵਾਰੀ ਦੁਨੀਆ ਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਗੱਲ ਸੀ, ਮੈਂ ਇੱਕ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਬਾਰੇ ਪੜ੍ਹਿਆ ਕਿ ਉਹ ਹਰ ਵੇਲੇ ਰੋਂਦੇ ਸਨ, ਪੁੱਛਿਆ ਹਜ਼ੂਰ ਰੋਂਦੇ ਕਿਉਂ? ਉਹ ਫਰਮਾਇਆ ਇੱਕ ਦਿਨ ਮੇਰੇ ਹੱਥਾਂ ਨੂੰ ਘਿਓ ਲੱਗਾ, ਲੋਈ ਲੱਗਾ, ਚਕਨਾਈ ਲੱਗੀ ਹੱਥ ਨੂੰ, ਤੇ ਰਸਤੇ ਜਾਂਦੇ ਜਾਂਦੇ ਇੱਕ ਦੀਵਾਰ ਨੂੰ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਕੇ ਹੱਥ ਸਾਫ਼ ਕੀਤਾ ਸੀ। 30 ਸਾਲ ਹੋ ਗਏ ਤੇ ਉਸ ਗੁਨਾਹ ਦੀ ਮਾਫ਼ੀ ਤੇ ਆਵਾਜ਼ ਨਹੀਂ ਆਉਂਦੀ। 30 ਸਾਲ ਗੁਜ਼ਰ ਗਏ ਉਸ ਗੁਨਾਹ ਦੀ ਮਾਫ਼ੀ ਮੰਗਣਾ ਕਿ ਕਿਸੇ ਦੀ ਦੀਵਾਰ ਨਾਲ ਚਕਨਾਈ ਵਾਲਾ ਹੱਥ ਸਾਫ਼ ਕੀਤਾ ਸੀ, ਕਿਆਮਤ ਨੂੰ ਹਿਸਾਬ ਕਿਵੇਂ ਦੇਵਾਂ? ਇੱਥੇ ਲੱਖਾਂ ਕਰੋੜਾਂ ਅਰਬਾਂ ਖਰਬਾਂ ਖਾ ਫਿਕਰ ਹੀ ਨਹੀਂ ਕਿ ਹਿਸਾਬ ਦੇ, ਫਿਕਰ ਹੀ ਨਹੀਂ ਕਿ ਹਿਸਾਬ ਦੇ। ਸਾਹਮਣੇ ਬੈਠ ਕੇ ਦੀਵਾਰ ਨਾਲ ਟੇਕ ਲਗਾ ਕੇ ਜ਼ਾਰੂ ਕਿਤਾਬ ਪੇ ਰੋ, ਕਹਿਣ ਲੱਗਾ ਅਸੀਂ ਦੁਨੀਆ ਤੇ ਖੇਡਣ ਆਇਆ।
आपने भी किया है, छोटा जा बच्चा बाल बाल बड़ी बड़ी कर गए, आप उस बच्चे के करीब बैठ गए, फरमा बेटा रोना क्यों है? बच्चा कह लगा बाबा जी मैं कुरान की आयत है जो सुबह कारी साहब को पढ़ के आया उस आयत ने परेशान किया, आपने फरमा पुत्र केड़ी आयत जिन्हें छोटे जे बच्चे को परेशान कर दिया, इन्ना रो गया उस बच्चे ने कुरान की आयत पढ़ी, आखो सुभान अल्लाह ते मैं भी पढ़ा आ गोडे छड़ो हां ते हाथ चुको अपना वीर ना दे दा वीर ते ऊंचा जा बोलो सुभान अल्लाह, मैं ना पता लगे मैं जो दे जागदे नाल गल कीती है ते मेरी गल कोई नाल लेके भी गया, ऊंचा बोलो सुभान अल्लाह, बच्चा बोल के कहने लगा बाबा जी कारी साहब ने कुरान दी आयत पढ़ाई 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 पढ़ाई, अल्लाह ने फरमाया सबकुन नार लती دنیا یعنی آ دنیا تے او دنیا
فرماتے ہیں تین جو دنیا سکھیاں بہنا نے ایک انسان سے ایک مرد نے نکاح جو دو سکھیاں بہنا ایک وقت جب نہیں رہ سکتے تین جو دنیا بھی سکھیاں بہن یا یہ رکھ لیں یا وہ رکھ لیں سخی سلطان باؤ فرماتے ہیں تین تے دنیا سوکنا ایک نو راضی کریے تے دوسرے ناراض ہو جائے یہ ہوں تو لکھنے کے راضی کے لو رکھ لے کر جب تو آخے میں تمہیں رکھ جا تو یہ ہو سکتا میاں صاحب رحمت اللہ علیہ نے بھی مثال ہے جتنی دیا پھر ارشاد فرماتے ہیں او پرونا یا تے کھیڑے رکھ لے ہیرے یا پھر رکھ لے رانجا ایک رکھ لے یا دین تے یا دنیا میاں صاحب فرماتے ہیں دانش منتان دا کم نہ ہی دنیا تے دل لونا اس بہتی سو خامد کیتے جو کی تاسو کھانا یہ وہ بوٹی کے جڑی سو بندے کھا گئی کینو بھی کھا جانے اتنا نکاح نہ پڑی اتنا نکاح نہ پڑی دانش منتان دا کم نہ ہی دنیا تے دل لونا اس بہتی سو خامد کیتے جو کھیتا سو کھانا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں سب سیاں سب سیاں پانی بھرن ٹریاں پر کوئی کوئی مڑ سی بھر کے جنہ بھر کے سر سے رکھیا وہ پیر رکھن جر جر کے آ جڑے بڑی ہر ویلے ڈرتے رہتے نا وہ جر جر کے پیر رکھتے ہوتے ہیں کدھر ڈر باہر نہ لیا پر پھر بھی ڈرتے ہیں کدھر ڈر نہ جائے اللہ تعالیٰ سانوں سے کل دیکھی